سئیں فرمیندن، یارو، کوئی بݨ ڳیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی بݨ ڳیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی ریت دھرم تے ڈھل چلیا، کوئی بھل ڳیا مقصد آوݨ دا، کوئی کر کے مقصد ہل چلیا۔ اتھاں ہر کوئی فرید مسافر ہے، کوئی اڄ چلیا، کوئی کل چلیا۔ ول میں کیوں نہ آکھاں کہ ہر رنگ دے نوٹ دی ٻئی ڳالھ ہے، ہر دل دے چوٹ دی ٻئی ڳالھ ہے۔ اساں عامر دنیا پرکھی ہے، پر کوٹ دے گھوٹ دی ٻئی ڳالھ ہے۔ او یار روہی راہ بھلیندی پئی اے، اکھ چوں نیر وہیندی پئی اے۔ اڄ ڄل کوٹ مٹھݨ دی دھرتی فرید فرید کریندی پئی اے۔ انہاں تاکیدی میں خطاب واسطے دعوت ݙیساں عالم اسلام دے معروف خطیب پاکستان حضرت علامہ مولانا اسیر ناموس رسالت جناب محسن عطا نقشبندی صاحب۔ میݙی ایں علاقے دے وچ پہلی حاضری ہے تے تساں نعرہ ایویں سݨاؤ، میں او راجن پور تک ٹھردا رہ ونڄاں۔ نعرہ تکبیر۔ کجھ بندے ہتھ تلے ہن، پتہ نہیں پی ٹی I دن یا نون لیگ دن، میکوں تاں سمجھ نہیں آندی۔ اساں تاں ایسے لبیک یا رسول اللہ آکھݨ والے۔ ہتھ او بندہ چاوے جیڑھا بندہ آکھدے کہ سوہݨیا، من موہݨیا، میرا تن بدن تیرے واسطے، تیرے دشمناں نال دشمنی، میرا ہر سجن تیرے واسطے، وچ قبر دے ہݨ آ وی جا، واللیل زلفاں والیا، میں ہر لباس اتاریا، پایا کفن تیرے واسطے۔ ہتھ چا کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ تحقیق، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اے حکم تھی ڳئے علامہ صاحب دا کہ شعر ول پڑھو، میں پڑھاں؟ سبحان اللہ۔ سارے اگر ہتھ چاؤ چا، میں مہمان ہاں تے مہمان دی قدر کرݨ میزبان دا اخلاقی فرض بݨدے۔ میں سی قبلہ، میں سدھا سادہ ڄٹ بندہ ہاں، ظفر حسین ظفر فریدی صاحب دا شاگرد ہاں۔ میکوں اردو پڑھݨ آندی کائنی، میں سدھا سرائیکی پڑھݨے۔ جیڑھے بندے کوں سمجھ آوے، اچا آکھے جو سبحان اللہ۔ صدقے، صدقے، علامہ صاحب دا حکم تھئے کہ شعر ول پڑھو۔ او بندہ ہتھ چیسے جیڑھا سرکار دے در دا نوکر، سرکار دے در دا منگتا، سرکار دے در دا کتا بݨ تے آئے۔ او بندہ ہتھ چیسے، سوہݨیا، من موہݨیا، میرا تن بدن تیرے واسطے، تیرے دشمناں نال دشمنی، میرا ہر سجن تیرے واسطے، وچ قبر دے ہݨ آ وی جا، واللیل زلفاں والیا، میں ہر لباس اتاریا، پایا کفن تیرے واسطے۔ میں ہر لباس، میں ہر لباس، میں ہر لباس اتاریا۔ ہݨ پہلے بندے کنوں گھن تے آخری بندے تک، سڄے کنوں گھن تے کھٻے تک، میکوں پتہ چلے کہ سرکار دے سارے نوکر ٻیٹھن۔ میں تے سارے ہی سرکار دے نوکر ہن۔ اے ہتھ ݙسیندن، میں اے دعا کرنا، مالک جیڑھا بندہ اے ہتھ اتھاں چاوے، غازی عباس ایندے کٹے ہوئے ہتھیں دا صدقہ قیامت دی سویر تک کہیں کمینے دا محتاج نہ تھیوے۔ نعرہ تکبیر۔ صدقے، صدقے، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت۔ یار، ہک کجھ کھول چا، نہیں، ریپیٹ کھول چا، نعرہ رسالت۔ اے او نعرہ سئیں غازی ممتاز قادری صاحب، جیڑھے پھاسی دے پھندے تے چڑھے نا، پھاسی دے پھندے کوں چم تے اکھیں تے لیندا کھڑے۔ غازی ممتاز قادری نوں پچھݨ والے پچھݨا کیتے، غازی ممتاز، تیکوں موت دا ݙر کینی، موت دا خوف کینی؟ غازی ممتاز قادری پتہ کیا آہدے؟ او یار، عشق نبی دے جرم دے اندر قید، قید مشقت خاصی ݙیسو، ہر طبقے کوں مل گھن ظفر، کے تک مونجھ اداسی ݙیسو۔ سݨ گھنو اے انگریز دے پترو، جیکر کہیں گستاخی کیتی، ہر بندہ ممتاز نکلسی۔ ہتھ چا شیر بݨ تے نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ میں ہور کسے دا نہیں ہوݨا، مینوں تیرے ہوݨ دا کیا بابا۔ میں پنچھی تیرے پنجرے دا، مینوں ہتھی چوک چگا بابا۔ میرا تن من نچݨا چاہندا اے، او مینوں لبیک دا ناچ نچا۔ رسول۔